نحن فخورون جدا بمشاركتنا في معرض الجزائر الدولي في نسخته 54 هذا العام كراعي حصري لنسخة هذا العام. طبعا نعرض أحدث منتجاتنا، نذكر سلسلة ال mini LED اللي هي تقنية جديدة، تقنية شاشات جديدة تتنافس مع تقنية ال OLED بما أنها سهلة التصليح comparé les téléviseurs OLED. وسلسلة ديالنا mini LED راح تتوفر ان شاء الله في نظام تشغيل Google TV و webOS 2.0، وطبعا بلا ما نساو la série ديالنا Android TV و le tout nouveau produit ديالنا dongle Android TV، وان شاء الله plus de surprises راهم جايين. دزاير تيوب، أول قناة إلكترونية في الجزائر.